حموس عصرت سلسلة ميجابيت زيت تدالو على توزيناتك زلكم تسلخوا بقدام الناس أرأس الزنا فيدرالوي منغستي طالق أخاطو محتات نسمع بريتوريا أب حدقا زئتو يخبل حوحات مليسو حزبنا أسلفنا كسام موداتا خنق قالسوينا هنيغزياو من محدار زدقفو تقاومتي سلفتات تግራይ ገሊጾም ትራምፕ ናብ ብጎንፂ ትሕመስ ዘላ በማዕድናት ሃብታም ኮንጎ ገጹ ይጥምት ለሊ ሓደ ሸህ ኢትዮጵያውያን ካብ ሳዑዲ ዓረብ ናብ ዓዶም ተመሊሶም ዝኽብርኩም ተኻተልቲ እዘን ካለን ዝድስስ መደባት ይዝልኩም መጽለኹ ክሳብ መወዳታ ምሳይ ክጽንሑ እንዳሓተትኩ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ላይክ ምግባር ናይ ደወል ምልክት ክትጥብቁ ብኽብሪ ይዕደመኩም ፌደራላዊ መንግስቲ ጣልቃ ክኣቱ ምሕታት ንስምዕ ፕሪቶሪያ ኣብ ሓደጋ ዘእቱ ይኽብል ሕወሓት መልሲ ሂቡ ጊዜያዊ መምሕዳር ትግራይ ኣብቲ ክልል ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዘነጻጸረ መጥቃዕትን መንግስትን ናይ ምፍራስ ተግባራትን ይፍጸም ከም ዘሎ ብምግላጽ ሓገዝ ማእከላይ መንግስቲ ሓቲቱሎም በተወሳኺ ውዕል ፕሪቶሪያ ይፈርስ እዩ ዘሎ ብምባል ህዝቢ ትግራይ ናብ ዳግማይ ጥፋት ከይኣቱ ሱቕ ኢሉ ክርኢ ኣይግባእን ኢሉ أو حستس مع بريتوريا ونس كونتات نابز خفاء جت خي عرجن كله وعلى بريتوريا نسجوم تنايتهم عزز سراوي تدو كابل ودما تصويهم بقيتها شورة دازم الراح جزء يوم من محدار تجريه دقف مع كلام منجستي إثيوبيا محتاجو كله بهراوي المت يخبل بدكتور دبرتسين قبل ميكيل زم الراح كفال حوحاتنا غيفهم نازز سراوي كابل مزنتهم كورده نز حلفه والسانز تقامتي هو جن حوحات تسجومتين اسم مع بريتوريا زت حسيلهم سلازي تبيجيتاچو زمرح منغستي بهراوي كحدته بقطتان بتزوارن سالساي وغنا بتግራይ ኢሉ ንኻቱ ዝገብሮ ዘሎ ጻውዒት ቆሎ بهراوي ጥልመትን ንስምዕ ፕሪቶሪያ ኣብ ሓደጋ ዘእቱን ብምዃኑ ፍጹም ተቐባልነት የብሉን ኢሉ ቢሮ ኮሙኒኬሽን ተኽልል ዘውጾ መግለጺ ስምዕ ፕሪቶሪያ ይፈርሳሉ ብምባለቲ ዳግም ናብ ረጽሚ ከኣቱ ስጋት ከም ዘሎ ይጠቅስም መንግስት ፌደራልቶም በሽም ሓይልታት ጸጥታ ዝንቀሳቐሱ ዘሎ አካላት ናይ ሓደ ድሑር ገበነኛ ጉጅለ ተላእኽትን በር ንህዝብ ንገዝያዊ ምምሕዳር ትግራይን ከም ዘይውክሉ ተረዲኡ ኣድላይ ሓገዝ ክገብራሉ ይብል እትሉሚ ዝወፀ መግለጺ ኣብ ሰሙን ፕሬዝዳንት ቶም ምምሕዳር ኣቶ ጌታቸው ረዳ ነቶም ማሕበራት መንግስቲ ይፍርሱ ኣለው ኢሉ ዝኸሰሱም ላዕሎታ ዝስቲ ካብሶን ይጀሚሩ የሰናብቶም ምህላው ይፍለጥም ኣብ ልዕልነት ስጉምቲ ዝተቃወሙ ሲቪላውያን ጎንፃው ስጉምቲ ወስዱ ከም ዘሎ ነቲ ፕሬዝዳንት ከሲሱሎም ትማልያ ብዓዲ ጉዶምን ገለ ከባቢታት መቐለን ብዙሓት ተጎዲኦም ከም ዘለው እቲ ፕሬዝዳንት በትዊተር ዘውጾ ሓበሬታ ይመልክትም ትማልያ ብዞባ ምብራቅ ከባቢታት ተንቤን ከባቢውን ዝርከብ ኣብያተ ጽሕፈት መንግስትን ምቁጻር ከቢቦም ከም ዘለውን ወጥሪ ከም ዘለዎ ምንጭታት ካብቲ ከባቢ ገሊጾም እዮም ህዝብና ሰሊፍና ከሳም መወዳታ خنقال سوينا هنه ጊዜያዊ ምሕዳር ዝድግፉ ተቃውምቲ ሰልፍታት ትግራይ ገሊጾም ሰለስተ ፖለቲካውያን ሰልፍታት ትግራይ ነቲ ኣብ ከቢድ ጸቕጢ ዝርከብ ጊዜያዊ ምሕዳር ከም ዝድግፉ ፍሊጦም ኣብቲ በስም ኪዳን ተጋሩ ብሄራዊ ድሕነት በዝብል ዘውጾ መግለጺ ነቲ በጌታቸው ረዳ ዝምራሕ ክልላዊ መንግስቲ ንምፍራስ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ኮኒኖም እቲ ውድብ ናጽነት ትግራይ ውናት ብሄራዊ ዓባይ ትግራይ ባይቶና ከምኡን ዓረና ትግራይን ዲሞክራሲን ሉላውነትን ዝፈርሙሉ ተማሊ ሮብዕ ዝወጸ መግለጺ ሓይልታት ትግራይና ማዓስከራት ካምፕ ካኣቱ ጸዊዕሎም حيد سراويت تتقيم كازغبر ጊዜያዊ ምሕዳር ናይ ምፍራስ ከይዲ ትግራይ ዓውደ ቀጠናው ኩናት ክገብርን ንህዝብና ናብ ጥፋት ዘእቱን ዝኾነ በጽጽደው ክብልን ንጽውዕ ዝብልዮም ላዕሎታ ዝስተ ሰራዊትን ሓደ ፖለቲካዊ ጉጅለ ብምውጋን ነተናይ ህዝብ ሰራዊት ካብ ልኡኽቱ ወጻይፍ መፈጸሚ ፖለቲካዊ ድሌት ሓደ ጉጅለ ኮይኑ ኣብ ጥፋት ህዝቡ ተሳታፊ ክኸውን ምግባር በጽጽደው ክብልን ሰራዊት ናብ ካምፕታት ካኣቱን ጻውዒት ነቕርብ ይብል እቶም ተቃውምቲ ሰልፍታትም ሓደ ካብቶም ፈረምቲ ዓረና ዝኾነ ኣብ 1993 መንጎ ሕወሓት ዝተፈጠረ ካልእ ምክፋል ካብቲ ውድብ ዝወፀን ፕሬዝዳንት ክልል ትግራይ ዝነበረ ነባር ተጋዳላይ ገብሩ ኣስራት ዝተመስረተን ኣብቲ ክልል ፈላሚ ተቃዋሚ ሰልፍ ምዃኑ ይፍለጥም ድሕሪ ኩናት ትግራይ ኣብ ውሽጢ ነታ ክልል ንልዕሊ 34 ዓመታት ዝምርሐ ውድብ ሕወሓት ዝተፈጠረ ምግማዕ ብዙሓት ኣዘሲ ሓይልታት ትግራይ ነቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ወገን ከም ዝድግፉ ምፍላጦም ጸጥታውን ፖለቲካውን ቅልውላው ፈጢሩ ይርከብ ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ጌታቸው ረዳ ብዝቐረባ መዓልታት ነገላ ብምፍራስ ማሕወራት መንግስቲ ተሳቲፎም ዝብሎም ፍሉጣት ኣዘስቲ ካብ መዝነቶም ከም ዝውረዶም ኣፍሊጥዮም እቲ ብወገን ሕወሓት ትማላብ ዝወፀ መግለጹን ነዚ ጫፍ ብልሒ መኸተና ዝኾነ ሓይሊ ከይሓስካ ዝረጋገጽ ድሕነት ኮነ ብሄራዊ ረብሓ ክህሉ ኣይኽእልን ክብል መርገጺኡ ኣነጺሩ እዩ ኣብ ወርሒ ነሓሰ ፌደራላዊ ቦርድ መረጻ ፍልጦ ዘያሃቡ በይናዊ ጉባኤ ዘካየደ ጉጅለ ሕወሓት ነቲ ጊዜያዊ ምሕዳር ዝመርሕ ዘሎ ጌታቸው ረዳ ካብ መዝነቱ
خام زوردو يزقلت بدقف قل حيلتات تقرين وكلتت جزيو من محدار بمسنوات دماء كالمخمينات زنبرو من محدارات زوباتات ورداتات أمكود صاري ركب تجزيو من محدار بوغانوتي زو سرزلو سقومتي زي حقاوي علوا منقستي مخانيو زمقوت بسنكتا منغو خلتيوم وغنات تفتيرو زلو وطنم التفنانن هزبي اتخلل اب كبير شاولت وديقوم هلاو تبصاباتي قلتم ترامب نابتا بغونصي تحمس زلا بمعدنات هابتام كونغو غصو يتمت ديمقراطياويت ريبوبليك كونغو انصار حيلتات منغست مس زغسغسو زلو عطقات M23 زاتو تورص مسيبو محازان مركاب غصانا امريكا كم ززرت يغلصالوم بريزيدنت امريكا دونالد ترامب بتقمي ابز تمسرته زمدناتات كم زقدم بمغنزاب كموننتي زقرب سم معدنات يوكرين امريكان بمرأي اتا بمعدن هابتام زغونت ديمقراطياويت ريبوبليك كونغو مس واشنطن نايغزا رساسم اختغبر تسفا تغبر ترامب بقرباوان حام قالوا تيفاني نزخونه والكسب ابتي زوبا غدا امريكان خكتاتل كشومي تبايلو تصبيتي جبر وابقال منغست كونغو باتريك مويايا هاجروم امريكا سمعن مغبار مدب كم زلوان غلا اگداسي معدنات كتقربلا كم اتدلن اغاليصلوم برغص بزابات صتان كنزرارم نخلينا كبلون وسيغو غليصو لالي حدا شيخ إثيوبياوان كاب سعود عرب ناب عدوم تمليسوم أب سعود عرب أب معصرتن كالا أتصقام خونتات زنبرو أستاد حدا شيخ إثيوبياوان بمنغست هاجر زكير زلو زيغاتات ناي مملاس مسرح تمال ربع ناب هاجرم مملاسوم منستر قدات وصافليتم تستخيل ربع زول مملاس زيغاتات أكالتي مس منغست سعود عرب زيت تبص حسم مخاونو زغلصوها بقال منستر قدات وصاي آتو نبيات ጌታቸው أب كالا هاجرات أب أتصقام خونتات زركو زيغاتاتون بز مسرح مملاسوم غليصوم بز مسرت مال ربع أب ماين مارز نبرو 4 إثيوبياوان ناب هاجرم تمليسوم علوم أب بينو وانا بسعود عرب منبر فؤاد زي بلوم إثيوبياوان كساب موت زبص خبير تحسس سبعو مسلات كم زغاطموم خجلت صنحو خوينو منغس إثيوبيا دما أب زحلف عمت العليه 100 شيخ إثيوبياوان كاب سعود عرب ناب عدوم مليسوم زخبركم تخاتلتي بين تي في نلو مزبلنا يوم السنة دونا أبزو ودينا لنا مسانا سلت صنحكم بلبنا مسكن ببزلخمو سلام